اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جیم پیش جو، را پیش رو، جرو، فا دو زیر فن، جروفن، ہا الف زبر ہا، جروفن ہا، را دو زیر رن، جروفن ہارن، آگے وقف، جروفن ہار، کاف حمزہ زبر کا، سین دو زبر سن، کا سن، دال زیر دی، کا سن دی، ہا الف زبر ہا، کا سن دی ہا، قوف دو زبر قن، کا سن دی ہا قن، آگے وقف، کا سن دی ہا کو، با خا زبر بخ، سین دو زیر سین، بخ سین، دال زبر دا، بخ سین دا، را الف زبر را، بخ سین دا را، ہا زیر ہی، بخ سین دا را ہی، میم زبر ما، بخ سین دا را ہی ما، آگے وقف، بخ سین دا را ہم، سین زبر سا، میم یا زیر می، سمی، عین دو پیش عن، سمیع، عین زبر ع، سمیع ع، لام یا زیر لی، سمیع علی، میم دو پیش من، سمیع علیم، آگے وقف، سمیع علیم، سین زیر سی، را الف زبر را، سرا، عین دو زبر عن، سراعا، زال کھڑا زبر زا، سراعا زا، لام زیر لی، سراعا ذالی، کاف زبر کا، سراعا ذالک، آگے وقف، سراعا ذالک، یا زبر یا، تا یا زیر تی، یتی، میم دو زبر من، یتیمن، زال الف زبر زا، یتیمن زا، میم قوف زبر مکو، یتیمن ذا مکو، را زبر را، یتیمن ذا مکر، با زبر با، یتیمن ذا مقرب، تا دو زیر تین، یتیمن ذا مقربت، آگے وقف، یتیمن ذا مقربہ، خا پیش خو، لام پیش لو، خلو، قوف دو زیر قن، خلوقن، عین زبر ع، خلوقن ع، ضا یا زیر ضی، خلوقن عظیم، میم دو زیر من، خلوقن عظیم، آگے وقف، خلوقن عظیم، صاد زبر صا، عین یا زیر عی، صعی، دال دو زبر دن، صعیدن، زا زبر زا، صعیدن زا، لام زبر لا، صعیدن زلا، قوف دو زبر قن، صعیدن زلقن، آگے وقف، صعیدن زلقو، یا واو زبر یو، میم زبر ما، یوم، حمزہ زیر ای، یومئی، ذال دو زیر زن، یومئذن، ذا را پیش زر، یومئذن زر، قاف دو زبر قن، یومئذن زرقن، آگے وقف، یومئذن زرقو، قاف را زبر قر، ضاد دو زبر رن،
قرضا حا زبر حا قرضا حا سین زبر سا قرضا حسا نون دو زبر نن قرضا حسنا آگے وقف قرضا حسنا قاف واو زبر قو لام دو زبر لن قولا سین زبر سا قولا سا دال یا زیر دی قولا سدی دال دو زبر دن قولا سدیدا آگے وقف قولا سدیدا با زیر بی قاف لام زبر قل بقل با دو زیر بن بقلب سین زبر سا بقلب سا لام یا زیر لی بقلب سلیم میم دو زیر من بقلب سلیم آگے وقف بقلب سلیم میم پیشمو لام کھڑا زبر لا مولا قاف دو زیر قن ملاقن حا زیر حی ملاقن حی سین الف زبر سا ملاقن حساب با زیر بی ملاقن حسابی یا ہا زبر یہ ملاقن حسابی یہ آگے وقف ملاقن حسابی یہ با حمزہ زبر با سین دو زیر سین با سین شین زبر شا با سین شا بأسن شا دال یا زیر دی بأسن شدید دال دو زیر دن بأسن شدیدن آگے وقف بأسن شدید عین زبر ع زال الف زبر زا عذاب با دو پیش بن عذاب شین زبر شا عذاب شا دال یا زیر دی عذاب شدید دال دو پیش دن عذاب شدید آگے وقف عذاب شدید